جی السلام علیکم، میں تہاڈا اپنا بھائی زید عمران، تو سوید پہ یوٹیوب چینل زید ایم سٹوڈیو۔ اج پیر سید اقبال شاہ صاحب رحمتہ اللہ علیہ دا اس بار مکمل ہو چکا ہے 13واں سالانہ اس مبارک ہے بیا۔ اس رات میں موجود ہاں بیا دربار علی کی جکی شریف سید پیر اقبال شاہ بخاری رحمتہ اللہ علیہ دے اس دے تے موجود ہاں سر، انہاں دا دربار ہے میرے سامنے دی زیارت کر رہا ہوں۔ پیر سید اے دربار شریف پیر سید اقبال شاہ صاحب رحمتہ اللہ علیہ اے انہاں دی مزار ہے، اے پیر غلام اکبر شاہ صاحب انہاں دی مزار ہے، اے مزار پیر سید خوشی کا احمد شاہ بخاری رحمتہ اللہ علیہ اے انہاں دی مزار ہے۔ ہاں تو میرا نمبر نوٹ کرو، میں کو پھر تک تصاویر کی کلے کو بڑا پھر ہو مطلب اج الحمدللہ پیر سید اقبال شاہ صاحب دا 13واں سالانہ عرس مبارک اختتام نو پہنچ چکا ہے، قوالی آئی بھی، اس بعد محفل نعت تلاوت سب کچھ یعنی ہوں مکمل ہو چکا ہے۔ اس وقت میں کھلا میر دربار پیر جگی شریف استان عالیہ پیر جگی شریف میرے سامنے ویدے پہ ہو سو پیر دربار پیر جگی شریف دے بھی آ پیر سید اقبال شاہ صاحب انہوں کا 13واں سالانہ عرس مبارک مکمل ہو چکا ہے۔ اللہ خیر کرے، وعدہ مل جائے گا نئی ویڈیو دے نال، دعاویں یاد رکھ سکتے۔